السلام علیکم لالا صاحب، ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ تاں بازار نکلے ودے ہاسے تاں اساں آکھیا اڄ دودھ جلیبی کھاندے ہیں تے اپݨے بھراواں نال ہی کجھ شیئر کریندے ہیں دودھ جلیبی۔ لالا گرم گرم جلیبی بݨدی پئی ہے تے سامݨے دودھ ہی کڑھدا پئے گرم۔ تے بس وت ونڄ کے دودھ والے کوں جیڑھا نا جلیبیاں ݙیندے ہیں تے او اساں کوں جیڑھا نا دودھ جلیبی بݨا کے ݙیسی۔ جلیبیاں ݙتے سے استاد کوں تے او ہݨ جیڑھا نا دودھ بھر کے ݙیسی۔ اے دودھ کڑھدا پئے کڑاہ۔ استاد، اے کڑھدا رہندے سارا ݙینہہ رات تک؟ ہاں۔ تے کھویا نہیں بݨی پیا؟ اے توخاں والے پاسے تساں آسو نا تاں تہاکوں جیڑھا نا تھوڑے گندے راستے تاں تہاکوں جیڑھا نا رائٹ سائیڈ تے دودھ والی دکان ہے، تاں بہترین دودھ ہوندے، سامݨے بالکل جلیبیاں نے، ٹرائی کرے لازمی۔ ݙسایا میں۔ دودھ جلیبی بݨدی پئی ہے تے اے میں تہاکوں ݙسا ݙیواں کہ جیڑھا نا زکام واسطے بہت زبردست ہے، جے زکام ہووے لازمی ٹرائی کرے۔ تے لازمی ٹرائی کرے ضرور، وت میکوں ݙسایا ضرور۔ تے ایویں ہی آڈیو آ رہا سردی کو۔ چار بندے ہیں نا؟ دوستو، ہک ٹائم ہوندا ہئی کہ عوام دی ٹھیک ٹھاک رش ہوندی ہئی انہاں دکاناں تے، تے اتھاں عوام ٻہندے ہن تے ہک ٻئے نال اپݨا حال احوال ونڈیندے ہن تے سیاست تے ڳالھیاں کریندے ہن۔ لیکن اڄ کل اے ثقافت تے ساݙا ٻہوݨ اٹھݨ تے اے جیہاں کہ ختم تھیندے ویندن۔ بالکل ہی اے ثقافت ختم تھیندی ویندی ہے۔ اڳے چاہ والے ہوٹلاں تے، تے دودھ والے جیہاں تے انہاں تے ٹھیک ٹھاک رش ہوندی ہے۔ اندر ٻہوݨ دی جاہ تاں ٹھیک ٹھاک ہے، لیکن عوام اڄ کل اونویں نظر نہیں آندی۔ عوام لوکاں نے اے بھل ڳئے ہن اپݨی اے ثقافت۔ تے اڄ کل اساں لوکاں نے اپݨے آپ کوں اتنا مصروف کر ݙتا نا کہ ساݙے کول اے ٹائم ہی نہیں ملدا ساکوں انہاں شیاں دا کہ اساں ڄلوں تے اپݨا جیڑھا ہے نا یاراں دوستاں نال ٻہوں گپ شپ ماروں۔ تھوڑی ملائی رکھے تے تھوڑا زندگی کوں انجوائے کروں۔ تے بڑے خوش قسمت لوک ہن جیڑھے ہݨ ہی ویندن تے اپݨے یاراں دوستاں نال ٹائم سپینڈ کریندن تے ایویں ٻہندن تے دودھ شودھ پیندن تے چاہ پیندن تے ہک ٻئے دا حال سݨدن دل دا۔ تے ٻہوں خوش قسمت لوک ہن۔ تے اڄ کل تاں سنگتاں وی نہیں رہ ڳئے، کیونکہ ہݨ او سنگتاں ہی ختم تھیندیاں ویندیاں۔ یائی خان، کیویں لڳدی پئی ٹیسٹ؟ مزہ کرے؟ عمر بھائی، کیا کھا رہے ہیں؟ دودھ جلیبی۔ دودھ جلیبی۔ کیسے؟ ٹیسٹ کیسے ہے؟ بہت زبردست ہے۔ زبردست ہے۔ صحیح مزے کی۔ میں کہتا ہوں سب سے کہ ٹرائی کریں۔ انس بھائی۔ گرمیوں میں۔ زبردست۔ احمد بھائی۔